ناظرين ڪيميرا مين اعجاز سمي سان گڏ آهيان آئون توهان جو پنهنجو ابراهيم ڪنڀار هن وقت اسين موجود آهيون ميرپور ساڪرو جي هڪڙي ننڍڙي ڳوٺ شعيب ڪنڀار ۾ جيئن توهان ڪجهه هفتا پهرين آيل گلاب خان جيڪي ڳوٺ ۾ تباهي مچائي آهي ان بابت مان ڪجهه ڳالهيون گفتگو ڪنداسين ڳوٺ جي خود وڏيري شعيب ڪنڀار سان جيڪو هن وقت هتي موجود آهي ۽ گيم ڪڏي رهيو آهي السلام عليڪم السلام عليڪم السلام عليڪم جيئن ته آئون ميرپور ساڪرو نيوز جي طرفان ابراهيم ڪنڀار آئون توهان کان ڳوٺ ۾ ڳوٺ جي صورت بابت ڪجهه پڇڻ چاهيندس ته هي جيڪو گلاب خان آيو اهو اهو ڇا جي ڪري آيو ۽ هن ۾ توهان جو ڪيترو نقصان ٿيو جيئن ته سر مون سان ٿورو ڳالهايو ٿورو پري ٿي جيئن ته جيئن ته سر وڏا شعيب توهان اسان کي ٻڌائيندا ته ڪيترو نقصان ٿيو آهي توهان جو ڳوٺ ۾ جي ڳوٺ ۾ ڪو پاڻي ٻاڻي آهي ڳوٺ سر مون سان ٿورو ڳالهايو هو ڪيميرا هي ڪيميرا آهي با ها هي سر فوٽو ڪڍ چورا فوٽو ڪڍ با ٿورو هيڏا سائيڊ ۾ جيئن ته سر ڪيميرا مين ڪيميرا مين جيئن ته ناظرين هن وقت مون سان آهي ڳوٺ جو وڏيرو شعيب ڪنڀار گڏ آهي جيئن ان کان پاڻ پڇنداسين ڇا ڳوٺ ۾ ڪجهه پاڻي جو نيڪال يا ڪنهن وڏي سياسي سماجي پارٽي هن ۾ ڳوٺ ٻڌاء هن کي ادا سردار شعيب ڪنڀار ۽ ان سان آئون حبيب الله ڪنڀار ساڪري جو آهيان آئون پاڻ آئون پاڻ تو ادا ادا سردار شعيب ڪنڀار توهان هيڏا سوال جواب ته ڪريو عوام اسان کي هينئر ڏسي پئي ها ڏسي پئي توهان لائيو پيا ٽي وي تي ايندي ادا ادا اسان جو وڏيرو آ ادا هن ڳوٺ جو ماشاءالله اسان جي ڳوٺ ۾ تقريبن 60 کان 70 گهر آهن ننڍڙا ۽ اسان کي ڪجهه پئسن جي ضرورت آهي اسين اوهان کي چونداسين اسان سان ٿوري مدد ڪريو تاڪه اسين پنهنجي گهر ۾ اٽو راشن وٺي وڏا ها جيئن ته ناظرين توهان ڏٺو ته هن ڳوٺ ۾ ڪجهه راشن جي ضرورت آهي ڳوٺ ۾ ڪجهه تنگائي اچي چڪي آهي گلاب خان جيڪو هن ڳوٺ جو نقصان ڪيو آهي ڳوٺ جي ڀرپائي ڪري ادا جيئن ته وڏيري وٽ جيڪو سو هڪڙي بندوق وٺندو ننڍڙي ان جا به اسان وٽ پئسو ڏوڪڙ ناظرين ناظرين هي هي مونکي نشي بشي ۾ لڳي پيو ان ڳوٺ جي ننڍڙي ڪيئن ٿيندي ننڍڙي جيئن ته ها هي ڳالهه ته ٺڪا واري ڪا ملي پئي ادا ٿورو هيڏا ٿي يا اي بابا يار ڇا آهي يار اوهين مون سان سوال جواب ڪريو نه جڏهن ڳالهائي پيو نه ته ٿورو سائيڊ ۾ ته ڪڍڻ ڏي بار بار وچ ۾ وڊيو وڊيو پيو ڀري نه پري ٿورو ٺاهي ۽ اسين چئون فوٽو ڪڍ ابا وي آء پي هڪڙا فوٽو ڪڍ وي آء وڏي سان گڏ جيئن ته توهان ڏٺو هن وقت ڳوٺ ۾ ڏاڍي تنگائي لڳي پئي آهي ۽ ڳوٺ ۾ ڳوٺ حيثيت ڪونهي اسان جي ڳوٺ ۾ اسان جي ڪونه هلندي بابا اسين فوٽو کي ٻه ڪڍايون يار ڪو آئون ته فوٽو ڪڍڻ آيو آهيان نه ڇا ته پوء اي ڇا بابا مطلب؟ بند ڪر ڪيمرا نه ڪون بند ٿا ڇا؟ ڪر بند چپ ڪر ڪيئن چپ بند ڪيئن تون جيڪي پنهنجي ڪارروائي ڪرڻ آيو سو ڪر نه تون ڇلو اسان جا- وڄي اسان جا ڳوٺ ۾ پاڻي بيٺو آهي اسين خرچي اسان کي ڏيکارڻ آيو آهين نه اسان کي ڏيکارڻ اسين ڏسو جون پيا نه تو سائين مڇ کي ٿورو ها وٺ ڏي وٺ ماشاءالله بابا بابا هليا ڪون ٿا رڪارڊنگ ڪون ٿا بابا ڪيمرا بند ڪر ماشاءالله ڪيمرا ڪيمرا بند ڪر ڪون ٿا رڪارڊنگ ڪريو بابا ڪيمرا بند ڪر ڪيئن بند ڪندي تون ڪيمرا بند ڪيئن ڪندي بند ڪندي چپ ڪر وي ويٺ بند ٿو ڪري ها ڳالهاء ڇا ٿو چئي ٻڌس ٻڌس ڇا ٿو چئي جيئن ته هن گلاب خان تي ڳوٺ ۾ وڏي تباهي مچي. گلاب خان اي گلاب جي ڳالهه ٿو ڪري اي گلاب. منهنجا مون توهان کي ٻڌايو منهنجا پنج روپيا گلاب تي آهن. پنج منهنجا ڏهه نه سڄا سارا. پاڻي سڄا سارا گلاب نه اهو نه هي وٺائي ڏيندو. اهو گلاب نه هي تون وٺائي اڇا توکي موڪلئين. مون کي لڳي ٿو گلاب جو. پهرين منهنجا ڏي هن جا ٿورا. اهو جيڪو مينهن آيو نه ان جو نالو هو گلاب. اڇا ان جو نالو هو گلاب او گلاب اڙي ان ته ڀلي اسان جا جا ٿورا ڇورو ويجهو ويجهو ڪر اسان جا با گهر تباهه ڪري ڇڏئي تنهن ۾ وڏو ڪم ڪئي ان گلاب اڙي ڇورا هو او ننڍڙن قميصون لاهي سائين ست ڊوڙيا پي وري ان وارا پکا لهي ويا ڇوري ولوء وارا اڙي پوء اهڙو ڪم ٿيو ولوء سان معنيٰ توبه زاري توبه زاري وڏو ڪم هو الله جو قسم ته ولوء سان ڪجهه ٽيڪ ٿي پئي نه ٽيڪ ڪرائي ني کي ولوء سان وچ مان پري ٿي ٿي وڏا ڳالهائين پيا نه ولوء جو چيس ولوء 5 روپيا ملي پن ته چڱي ڳالهه آهي ڳوٺ جا وڏا آهيون ها ها ماشاءالله سائين وارا پاڻ سردار آهن اسان جا جيئن ته ناظرين توهان ڏٺو ڳوٺاڻا ڏاڍا تنگ لڳا پيا آهن هتي جيڪو پاڻي هن گلاب خان رج وڏو جڏهن ڳالهائي پيو نه. چپ ڪري بيهه ته چپ. مسئلو ڇا آهي توسان؟